بجرواي جزي قدمي بجري داخوني أقا جزي أبرفدي زحينا اندادت زي متاينا سلميتو تاريخنا اندات تبرزي دالوي وايه دالوي وايه دالوي تخاتلتي الثورة ملي ميدا كم كأنكم تملسكم الله بدقة مخبرات تخاتلنا الثورة ملي ميدا عبزلن كنا فنان أب إنفتو فنان أب زمزو زل حساب اللؤي نسخة كم حج نزار وزن برنا حساب الزار وزلو I think so أنا حجني اشتياب زي قلت كان بدي لكم مالتي سلامتاي اتي نعنا زفر علينا زلو حسابهم كم زي كونه أو حساب من الزخون يرو متسمع معنا يعني اللي زعمن أنا بوجني مالتي شجري باللي إن السبات هم حساباته جن أبتن السوم استراتيجياتهم نصور زي كونن اتي اتدليتهم قلت زي مخان يفعل عليه خان جرين كعب ببحر تراي بحراتهم كم أسر زخونه ويمسول كسبات يبعثوا زعمنوا علاماتهم يشتوا وجان عداجان يتوا أبزي نايت راونت أتحسبا ونايت كم إتراوان أنا زرع أخوه أبزي تمكر يا أبزي ثلاثة عمت زرع أخوه علو مالته ولا نبع علي يجاج خيو اللي مس حاسس مس نفسه مش قالوا أنا تجاجي خيكون زي ردهم كيو اللي حاسب كردهم يفتن جن تيس أنا حندقن نسيو بزغنة فنان زبالن حساب نسمع تزارب تخليها أنا زي مثلا نيجبر لهم دحري تازبوا الواقع أي تبهالن أمبر نحنا لو أنا نجبر لنا هقدف كتر خلت هذا عنكم جبر كتر بايلا أجري تغاب أي تهاب قلي تجبر تمولسوا عكالي لن ستيل كمان أنتي نحنا حتى تجبر أنا مثلا كان جنبار أنا أنتي ليه حتى تيمني رح الجخة نزغل زوردكم عنوات سي مده في كار أخذ جبر دلوقت اللي هم ليه حتى تيم مجي كلهم ما يكونون حد خابومي أبزس بزغنة حتى أنا فنان سامي أخمهم فنان تاي زبل زخل عنوة زفت على لكم سك حج خدوا كتلو تخلوا دو زرار وسدلوا عندهم إليهم نحدا حتى ككل ما يكون حدا خا دلوقتي يكونن نسعركم من عندك ألس زلنا بله ما جمرت فنان أب حج تتسجم I think so قرب زبالة مزوم ناي جنبار قرب زبالة قرب يروي أن محجة مالت سريجين تيجي زبالة مزوم بس زي كن كحدين خدنا مالتي كاب نحنا نقرون الصوت قربهم يبزح مستم في الله مستم إيدك تسبحالو ناي جنبار مالتي فنان جن أنا ما جمرت أمس فنان تزاراري من نيرنا مالتي الرخاب سزنبرنا بزح تزاراري بنا جن تزاراري بنا جن كن السما معي كأننا بتحسبات مالتي أمودا توشعو بق أما بمن قدنا نخيل انتهي تساقمالو قال تبعينا أبيلنا مالتي زمس على نغير حساب سي شبت زي باللغين نعي مالتي سو أمودا توجن فنان نبي يخيلو I think أجوكو بفيسبوك قالين الرخابنا بلو I think بلوك جيرن مثلا تستغاقي زحيريني مالتي سخف أسبكا ولا حد قبل كاي بتمزحها مقصبات كأبولوك وقبرون كلهم السباتين ولا يتصرفهم كتصون حترا يزولوا مالتي ولا حنتي نعخا خسابتي أبرسنال أتمنات كمزي اعتبر زي ولا خاصهم ترجم يقولون طيب بعد تجربة هذا ولا حنتي سأجمع يقولون مالتي anyway جن حج فنان أب كم أي زل حج جن تا حساباتو نزوم الكرة زبحالو وينزوم كابناي تقاومتي ناز ولخاوي كال حزلو حسابا مصوم كم زي نقبر يزلو زلو صبوق يزخا صبوق تبقى سي مالتي جن فنان أبزي أخذ حتى زلو ناي جنبار حساب مقبال يكون أبي بزلو حنتي فيديو الذي يزاري به هيوفيك الفولكمين يحلو تانا يوفيك سمعوهم مالتي كبرات تخاتل الصورة بنمينا فنان استحتا زلو تمثلني لا فلت خيكون لا أمبري اتشجر عب دليتاتنا إنا تفرالينا زلنا تردي خاني دليتهم ينقل صخ قبرو يدليهم قليهم بالله ونزب له خالهم قليهم نايسباقهم بار أتحاسبا زلوهم علوم أبزي زلو فنان أب زيابك أبتعمي شجر زلوهم نسوي أوي زلو تفرلي تدليتهم سي نصر رايكونا بزين من قد نخيدنا زين عندني زي خا قد خبل تبعات يلا
I think በቃ ንፍን ኣነ ምሳኻ ስለተባኣስኩ ንዓኻ የምፁኻ ገዲም ኣልኩራ ገለ ይኹን ንዓኻ የምፁኻ ከምኡ ማለት ኣብቲ ናይ ህልኽ ፖለቲካ እዩ ማለት ብሓሳብ ከምፁኻ ኣለዎም ሰብ ሓሳባቶም ክሰማምዑ ኣለዎ ተረዲኻን ብሓሳብ ክራኸቡ ኣለዎ ብፅሊ ደቂ ሰባት እዮም ዝራኸቡ ዘለዉ ፍናን ኣብ እዚኦም ኩሎም ትሪኦም ዘለካ ሕጂ ብፅሊ ደቂ ሰባት እዮም ዝእከቡ ዘለዉ ዋላ ቅድሚ ሕጂ ኣነ እንታይ ኢለ ነይረ መስለካ ኣብዚ ናይ ተፈታዊ ሸው ብጀመር ተኽብፆስ ከሎ ሕጂ ዝእከብ ዘሎ ኣካል ናይ ብሓቂ ተረዲእዎ ወይ በቲ ዝወረዶ ቃልስና ኣጥፊኦም ነይሮም ዕንወት ፈጢሮምና ግሎባል ዝበሃል ዝእከብ ዘሎ ወላስ ብፅሊ ኢለ እዚያ ኢለ ነይረ ከምኣ እንተ ኮይኖም ከምኣ እንተ ዘይኮይኖም እዞም ሕጂ ብሓንሳብ ተኣኪብና ዘለና ፅባሕ እውን ምፍላይ ክመፅ ይረኣይ ዋይ ደ መፅኻ ተንከም ዝብሉ ዘርባዕባዕ ዝብሉ በዓል ስልጣን ትሪኦም ኣለካ ተረዲኻኒ ብሓሳብ ኣይኮኑ ዝእከቡ ዘሎ ሕጂ ምስ ሰባት ከዓ ብሓሳብ ኢኻ ትእከብ ዘለካ ብዕላማ ብሓሳባት እቲ ናትካ ዕላማ ሲ በቃ ነቲ ዝኣምነሉ ትኸደሉ መንገዲ ንፁርነ ዘሎ ከምኡ ክኸውን ኣለዎ ሲኢልካ ብንዝም ሕጂ ኤርትራውያን ሽግሮም ንሱ ይኽብለካ ድልየ ክዕንይዎ ጥራይ ሕጂ እዚ ኣብዚ ትብሎ ዘለካ ንስዕሮም ኢና ንቃለዘና ዝብሉካ ዘሎ ከጥፍእዎም ከፀልምዎም ከኣሊቦም ስለ ደልዮም እዚኦም ከዓ ቦታ ክረኽቡ የብሎም ይብሎም ሰንካ እዚኣ ተኸይድ መንገዲ ፖለቲካዊ ሓሳብ ግን ሓሳብ ተቐርብ ተሓደኻ ሓሳብ ኣቕሪበሎ ዕላማ ኣቕሪበሎ ዘይተሰማዓል ተኽላ ይሰማዓልካ ኣውፅኡ ኢለኩም እየ ኣነ ከማኒ ቅድሚ ሕጂ እቶም ሕቶ ኣለና እንታይ ትሕተኹም ንፁር ግበሮ ኢለ ኣነ ሓይተኩም እየ ግን ንፁር ግበሮ ይከድኒ ህዝቢ ወከልናን መን ወኪሉና ከምዚአን ገብራት ብነርካ ኣይተሰማዕና ምስኻ ብዙሕ ከምኡ እውን ክኸውን ኣይክእልን ኢለ ነይረ ኣነ ማለት እዩ ኤንወይ ግን እቲ ትብሎ ዘለካ ሓሳብ ሕጂ እውን ክኸውን ተኮይኑ እዞም ዝዛረቦም ዘለካ ከምፁ ይክእሉን እዮም ሰብ ዓቕሚ የብሎም እንዲ ዓቕሚ የብሎም ንሶም ክደፎም ዓቕሚ ከምዘይብሎም ኣነ ገምጊመ መዚነ እየ ማለት እዩ ወላ ሓንቲ እምብሽ ኸማነይ ማለት ብዙሕ ክንዛረበሉ ፀረ ትቃልሲ እዮም ማለት ብሓፈሻ ማለት እዚ ኣነ ሳይ ክብለካ ደ ቀፅል ብዝኾነ ሶሻል ሚድያ ዝነጥፍ ሰብ ድልዋት ኣይኮንና ወይ ክንስዕረኩም ኢና ወይ ክትስዕሩና ኢኹም ሕጂ ከምዚ ዝበሃል እንታይ ክግበር ይከኣል ኣውርዱና ኢና ክንውድእ እቲ ጉዳይስ ክንውድኦ እቲ ካልእ ሰብ መብዛሕትኡ ዝመፅእ ግን እዚኦም ኣይረብሑንም ክብል እዩ ዝመፅእ ኣነ ቤቸም ናብታ ጥቓ ገዛይ ከማ ኣይከድኩን ንሰብ ክሓምል ካብና ጥውን ዲኹም ናባኹም ሰዲድናዮም ኣለና ከምዚኣ ዝበሉ ሰባት ከምዚኣ ፕሮፖዛል ሒዞም መፅኦም እሞ ከምኡ ዲኹም ከምዚኣ ዝበሉ ዓበይቲ እውን ንብሎም ሰባት ማለት ሕጂ ንሕናስ ነፀላ ኢና ነፀግም እምበር ነፀጉሞ ሰብ የለን ነቸም ተገደደ ክንፈላለዩ ኢና ንኽእል ምስቶም ዘይድግፍዎ ነዚ መገዲ ዋላ ዘይድግፍዎ እንዳሃለዉ ግን ልግብ ይብሉኻ ብመጥባሕቲ ኢና ክንፈላለ ብምንታይ ኢና ክንፈላለ እንድዕለቸም ኦፐሬሽን ስድሊ ኮይኑ ይስማዓኒ ምስ ገሊኦም ዋናት እዚ ቦታ እዚ ኣይድግፍዎን እዩ ካብዚ ቦታ ካ ዘይኢሉ እዩ እንድዕ መቸም ናይ መፈላለዩ ገለ ሳይነስ እንተሎ ክንርኢ ኢና ምክንያቱ ኤርትራውያን ምቅላስ ኣይኮንናን ዘይከኣልናዮ ዘለና ምፍልላይ ኢና ዘይከኣልናዮ ዘለና ምፍልላይ ኣካል ፖለቲካ እዩ እዚ ምንም ሰብ ኣብ ገዳም ተቐሚጡ ይበኣስ ይዕረቕ እኮ እዩ ሰብ እዩ ስኢልካ ማለት ፍፁም ኣምላኽ ዝበሃሉን ሲኦልን ገነትን እዩ ዘለዎ በቦታኻ ክትሕዝ ስለዚ ግድን እዩ ኣብ ፖለቲካ በቦታኻ ክትሕዝ ከምዚ ሓንቢሱ ዝኽእልን ዘይክእልን ተተሓሒዝ ካብ ቃላይ ክትጥሕል እዚ ጌጋ እዩ ስለዚ እቶም ተድልየና እዛ ቦታ እዚኣ ዝበልና ምስ ዓለም እንዳተዛረብና ምስ ህዝብና እንዳተዛረብና ምሳኹም እንዳተዛረብና እታ ጉዳይ ክንጉዳእ ንሰርሕ ኣለና እዚኣ ተድልያ ዝበለ ተኣፍ ደገ ገፊሕ እዩ ናብ ጓኖት ከይድካ ዝሎ ከም ዝሎ ኣይተማህሩን ኣይፉእ ስምዒት ኣለዎም ነዚኦም ብረት ተሂብኩሞም ንኤርትራ ከጥፍእዋ እዮም ንኢትዮጵያ ከጥፍእዋ እዮም ደቅኻ እንተኽኢልካ ትሕግዞም ትምህሮም ከም ዝተልዕልዎ ፅናሕ ተዘይከኣልካ ከዓ ሱም ኣሎ ማለት እዩ ሕጂ በዚ ኣጋጣሚ እዚ ሓውኻ ዘልዕሎ ሕሜታ ሓውኻ ዘልዕሎ ዘይምእማን ከቢድ እዩ እዚኦም ንዓና መንግስቲ ንኩላህና እዮም ብሓባር ዝፈልጡና እምበር ከም ደቂ ሃገር እዚ መኒ ዝበሃል ነገር የለን ፕሮፖዛል ከያ ተፍልጠካ ወረቐት ከያ ተፍልጠካ መትከል ከያ ተፍልጠካ ስለዚ ሓውኻ ከይዲ ሓሜትካ እንተሎ ካብ ዝወርዱ ሲፅንሖ ክበሃል ይኽእል እዩ ምክንያቱ ሓውና እዩ ዝፈልጠና ባእሲ ሕዋ ትርጉም እዩ ንኽትዓርቆ ንኽትዳንዮ ኣፀጋሚ ስለዚ መመፅኦም ጎጉጅለ ኮይኖም ማሕበር ኮይኖም መመፅኦም እንድሕሪ መምስ ቀረበታ ጉዳይ
سكفتها يفطر لها اليوم زي أنا بعلاتها زي تجلست مدانا قويتها أنا أفتهم قبل زقنا ناركو وركبات زرع أخويا استوقف كلها زي قربوا زلون يفعل لي نحنا أوردنا هنا نزل كتزارب تغلي أنا زي مثلا يقبر لهم دحري تعزبوا الواقع أي تبهالن أمبر نحنا دوات أنا نقبر لنا هقدف كتر خلت هذا واتعكم قبر كتب هايلا أجري تغاب أي تهاب قلي تقبر تمولسو أكالي لن ستيل كمان انتاي لنا خنا حتى تقبع أنا مسلكا نقنبار أنا انتاي لي حتى تيم نير حجخة نزغل زوردكم عنوات سي مودا في كارا خد قبرو دلوات بيخوم إلي حتى تيم مجي كلهم أيكونون حدا خابومي أبز السوشيال ميديا زنت تفسب دلوات أيكوننا ويكن سعركم هنا ويكن سعرنا ياهم حجي كم زي زبهال انتاي كجبري كال من معررايز جبرولو قالو قال عند حليل كارع خاطعرن بر ايتوخا بمهاب تراي اي دونت ثينك سو زعره ነገር ዘሎ ኮይن سمعنن اجي وسغا ولا 10 ساعات كتزارب تقلي خا شجر يبلو من يسوم مستعمز دخم اللي ساخذ اليو مستعمز قدي كتزارب تقلي خا سلام تخاتلتي سورة ملي ميدا جون بلاك اون دسالة برخت تزاربو حزركم متعلقو نيشتي جن كلمي ناو أمخارنا ريفولوشن بريفولوشن استهانس هاجرات علوا عب ناي إتراوان ريفولوشن حيدي وشورو حيدي ديمقراطي خان زبل بزح من قدرتها اللي كومو بالهم سأجمع يقولون ناي دسالة برخت مو نسمعين دحرو شو خلنا لسانا عالم زور ومكرون تلقى أمس بصورة تهانست حجر أمس علي صورة فرنسا كتب لنا تغيلها سماع أهلي صورة أمريكا كتب لنا تغيلها سماع أهلي زينا إندستري ريفولوشن ناي الإنجليز سماع أهلي نزيهم جن أي تختلن صورة ناي إرترا نزيهم ناي برجوا صورة يزيلو زنا سوميرو إرترا تختلو صورة ناي فيتنام ناي كامبوديا ناي تشاينا ولا حنت نجر كابو زهانو تسيلن تمالو نقولون يرنا ما أو تبلابتي أخيتك والبوت تبلابتي أخيتك وتشمين تبلابتي أخيتك ولا حنت خالد كم سمعهم ناي دسالة برخت عب سورة فرنسا عب اندستري ناي بعد الإنجليز تقالسو ناي أمريكا ناي بعد مارتن لوثر كينج ريفولوشنيو زقل زلو زخات خكل هاجر هانيسو ديمقراطية أبزحو ناي إترا سورة زنبرة زختل زلو سرعات ماءو قدام يوم قلت لكم نيرة ناي ماءو تاريخ عم تقول لكم نيرة ناي ماءو تاريخ أتحس سبب إترا زلو تحس سبب بتعمل حدا جناز خوني زبز حدا بفتحي زك أو ما زبلو خاز نات حسابيهم زونسو زخا سولوشن يكونن ومفتحي يكونن مالتي ذات سواي تناتنا كن إكم نخدمبر بوليتيكا وعرّا ناس كن كسرحس يسقمنا لولو كم زلخا بزغنه عب كال سل نرخبو بخال على استخدام الزنا دسالة جن كنوا دينا ناي دسالة برخت حسب بزعبان أي شعبية أتذكر بيدوس الزارب كان سمعوا علىنا thank you تانت أنا قريلك بس سجرت هايتك كوبا تبل إذا الكاسترو تبل أودع نزيني تخطيلو إسياس الجسي أمها ثالثة علم إرترا كلا علم تزنبر في ألمانيا كمان نعمل تشاينا تلناسي at the cost of dictatorship بواجانا dictatorship تشاينا تهانيسا بواجانا dictatorship أب إرترا تهانيسنا بواجانا تي نعمل ولا زي ننعقمني شو زي مني هاتولا زي إيدي آمين نقولكو نوغنداويان كتيلو بمطلو نوغندا هانيسو واي إسياس ني إرتراويان هانيسو إرتران تزهانس ألمينو إسياس كو ني إرتراويان كتيلو ني إرتراها قتيلوا ديكتاتورات ببحري إسياس تزحام ديكتاتوري باي ذا واي كابتيوم ديكتاتورات ولا زي ناي سمين كوريان دارينا
نتي حزب እንዳቀተለ ነቲ ሃገር ሃንጾይ ሰሜን ኮሪያ ሂጅ ኣብ ራእዩ ወላ በዩቲዩብ ኣትይኹም ራእይዎ ነቲ ሃገር ነቲ ህዝብ ቀቲሉ ነቲ ሃገር ይሃንጽ እዩ ማኦ ነቲ ህዝብ ቀቲልዎ ነቲ ሃገር ኣተሲይዎ ኢሳያስ ሃገርኩም የለ ሃገርና የለ ኣራይ እቲ መን ይተሓደ ኣቲድ ነበረ ከምዚ ገለ ክብል ከይጣዕሞ መታን ሃገርና የለ ህዝብና የለ ናጽነት ከኣባሃል ሂጅ ዚያኸንካ ናጽነት እንዲኦም መምጽኦም ናጽነት ዝበሃል ዘይረአ ነገር የለን ናጽነት እንተኾይኑ ስምኩነት ኢሎም ሞራ ተስታይኖ ስምኩነት ማለት ኮንዲሽናል እዩ እንተሎ ጥራይ ሓትሪ ዳሕራይ ጆን ብላክ እንታይ ትዝንግዕ ነርካ መሲልካ ኢሳያስ እምበር ተጋደልቲ ከምዚ ይኮኑ እንትብል ነርካ ኢሳያስ ዘይፈጠሮ ተጋዳላይ የለን ተጋደልቲ ማለት ፍጡራት ናይ ኢሳያስ እዮም ናይ እዝጌር ኣዴታቶም ወሊዶ ንኦም እዮም ኢሳያስ ይፈጢርዎም ንተጋደልቲ ካልእ የብሎምን ንኢሳያስ ብዓይኖም እውን ኮሪኦም ይፈልጡን እዮም ከምዚ ናይ እዝጌር እዮም ዝሓስብዎ ነይሮም ንኢሳያስ ብዓይኖም ንመጀመርታ ግዜ ኣባላነክር እዮም 20 ዓመት ዝተጋደለ ሰብ ብዛዕባ ኢሳያስ ይሰምዕ ንኢሳያስ ርእይዎ ይፈልጥን እዩ ከም መንፈስ እዩ ዝሓስቦ ኢሳያስ ኦፍኮርስ ይፈልጥ እዩ ኢሳያስ ብሽጉጥ ተኩሱ ስሙ ከም ዝፅሕፍ ይፈልጥ እዩ ፀኒኑ ከም ዝኣቱ ኣብ ግንባር ይፈልጥ እዩ መሓስ ከም ዝኣብዮም ናብ ግንባር ጠፉ ኸዱ ምሽ እንዳኸዱ በቃ ግደፎ ንኢሳያስ እንዳንዓድዮም ዝኸዱ ሰብኣይ እንዲ ምትሓዝ ኣብይና ሎም ለይቲ ግንባር ከኣቱ ደንደን በቃ ተሓሒሱና ከይድ ሙሉእ ለይቲ በቃ ኣሲርና መሊስናዮ ኢሳያስ ኩናት ከኣቱ እስክእሰር ኢሳያስ ያኸ ኣብ ሶማልያ ሽርሙጥ ነይሩ እትቃል ሶሪ እትቃል ቁርብ ፍኹስ ኢሉ እዩ ይምንዝር ነይሩ ሃራይ ቁርብ ከነ ማዕራርዮ ኣብ ኣሽሓት ገንዘብ ሂቡ ኣብ ደቂ ጋርሽያ እሰርር ነይሩ ኣብ መን ኢኻ ትብሎ ኣብ ጃፓን ከይኑ በዓል ፓፓያ ፈልጥዎ እንዲኦም እዚ ኣብቲ ንመን ኢኻ ትብሎ ነጊሮሞ እንዲኦም እዚ መን ሽሙ እዚ ካናዳዊ ዲ ኣሜሪካዊ እዚ ዶርኮን ዳን ኮነር ሕጅስ እዚ እዩ ተጋደልቲ ከዓ ኣብ ሜዳ ምስ ሓንቲ ብፀይቶም ሓንቲ ነፀላ ተኸዲኖም ሓዲሮም ቀንጠብጠብ ኢሎም ብጥይት ቆልዑ ነይሮም ኢሳያስ ከዓ ገንዘብ ናይ ህዝቢ በዓል አልአሚን መሐመድ ሰዒድ ኣብ ፓሪስ እቲኦም ደቂ ፓሪስ ዘይሕዝወን ማኪና ሒዞም ዝዛወሩ ነይሮም ኣብ ፓሪስ ኣብቲ ግዜ ማርቴዲስ ሒዙ ዝዛወር ነይሩ አልአሚን መሐመድ ሰዒድ እዚ ጎባጥ አልአሚን ሕጅስ ኣበይ ደኣ ነርካ እቲ ንቑሕ ተጋዳላይ ሄይ ኣበይ ኣለኻ ንቑሕ ተጋዳላይ ጆን ንቑሕ የደኻ ትብል ፃወትልካ ነይሮም ንስኻ ሂወትካ ትህብ ትጠጉብ ትጠንን እዮም ኢሎማ ወያነ ትጠንን ነቕሓት ግን ምጥናን ኣይኮነን ነብሪ ጠንን እዩ ነብሪ ከም ነብሪ ዝጠንን ኣሎ ድዩ ነብሪ ንቑሕ እዩ ምጥናን ምልክት ናይ ነቕሓት ኣይኮነን ዓሻ ድፍረት ምልክት ናይ ድንቁርና እዩ ብመሰረቱ ኣብዚ መዋዕል እዚ ብረት መርኣያ ናይ ምዕባለን ናይ እንታይ ኻ ትብሎ እዚ ስሙ ሃበኒ እዚ ነቕሓትን ክኸውን ኣይክእልን እዩ ኣብ ሙሉእ ዓለም ዙር ተመክሮ እንተለካ ኣምፅእ ብሰው